السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله وخاتم الأنبياء والمرسلين. أعوذ بالله من الشيطان الرجيم. وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم گوں وتی مزن و کسان و گوں وتی دوست و عزیز و گوں وتی مہروانیں مات و گہار و وقت و اللہ ءِ داتگیں فرصت و موقعاں و گوں اللہ ءِ داتگیں اسباب و اوزاراں کہ چہ ما و چہ شما ہر کسی ءَ را اللہ ءَ چہ وتی گنجاں وژنود کرتہ و بے بہر کس نہ انت۔ ہر کجا ات، اللہ شمئے ہمراہ و شما اللہ ءِ میار و باہوٹ۔ شیطان ءِ گپ و قصہ اہت کہ آئی سیدنا آدم علیہ الصلوۃ والسلام ءَ را نہ منت، آرا حساب ءَ نیات۔ أبى واستكبر وكان من الكافرين۔ سے جرم یک جاگہ۔ آدم علیہ السلام ءِ سجدہ اللہ ءِ حکم ات، اے حکم پروشت۔ واستكبر، وترے مزن لیکت، حالانکہ چہ وت ءَ ہچی نہ ات، انچو کہ سیدنا آدم علیہ السلام چہ وت ءَ ہچی نہ ات۔ اللہ جوڑ کو، جوڑ ہمے پیم ات شیطان۔ لیکن واستكبر، باوجود کہ اللہ ءِ فضل و مہربانیانی برکت ءَ آ چہ نیست ءَ ہست بوتہ، انگت آئی وتارا یک چیزے لیکت و پہ وتا یک قدے و حدے ءِ منوگر بوت۔ پدا آخر الامر نتیجہ ہمے درات کہ وكان من الكافرين۔ یہ پرگ کفر زرت و پہ وتا شت۔ چی کہ خدای فضل و حکم و نعمت و احسان و گنج تمام اناں نہ منت، جت درہم برہم کو وترا و اشتی و شت۔ پش کپت آدم علیہ السلام۔ پس سیدنا آدم علیہ السلام ءَ اے ہبر ثابت بوت کہ إن هذا لكم عدو، اے شمئے واسطہ یک دشمن، بدواہ۔ ہنچیں کسے کہ شمئے بابت ءَ ہمیشہ آئی فکر ہمیش انت کہ شما پشت ءَ بہ، تاوان ءَ بہ، بے سوب بہ بے۔ بلے خیر، آدم علیہ الصلوۃ والسلام ءَ را اللہ ءَ اے تمام ندارہ و حکم پیش داشتنت و پدا فرمان کت کہ یا آدم اسكن أنت وزوجك الجنة۔ آدم، اے تو اے جنت، اے تئی لوگ بانک، تئی زند ءِ ہاڑ، شریک، تئی ہمراہ، اشرا بزور، بروے جنت۔ شمئے ہنکین ءَ، شمئے نندگے جاہ ءَ، شمئے گردگے جاہ ءَ، شمئے دیوانے جاہ ءَ، اودا بغیر وشی و وشدلی ءَ دگہ چیزے نیست۔ ہر پیما اللہ ءِ نعمت فراوان و بے اندازہ باز انت۔ كلا منها رغدا حيث شئتما۔ چہ اللہ ءِ اے گنجین و تہر تہرین و وڑ وڑین و قسمہ قسمیں نیوہ و روزی و رزقاں کہ ادا اللہ ءَ گنج کرتگ، ہر کجا و ہر چی کہ شمئے دل لوٹی، بے جست و پدا بورت و بگر۔ یک کارے شمارا کنگی۔ ولا تقربا هذه الشجرة، اے درہچے گورا مرویت۔ ولا تقربا هذه الشجرة، نزدیک، اما ورتی دوریں حبر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دریں فرمان حبر گیشے نا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان مفہوم ہے کہ کسی کہ پلے کش و گورا وتی رمگا چارینی، وتی گوکا، وتی دلوت و حیوانا چارینی، ہچ دور نہ انت کہ آئی اے دلوت و حیوان یک سٹے کت و دومی پلے تہا۔ پمشا فرمان کہ ولا تقربا، اے درہچے نزدیک مرو۔ اگر شما شتت، فتکونا من الظالمین، گڑا شما بزاں وتی سر ظلم، گڑا شما ظالم بیت۔ ظالم آرا ای ظلم جست بی۔ ادا چند نکتہ ہے۔ جنت پیسرا تیار، تمام قسم نیوگ و ہرچی کہ جنت تہا ہستاں، آ ہم تیار۔ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام آرا وت و ای ہمراہ اللہ برت و جنت جاگہ۔ اے دومی نکتہ۔ برو جنت بنے۔ دگہ جائی کو ہم بکا۔ و دومی خبر اش کہ جنت کہ تو نندے، اے جنت تمام تئی اختیار تہا ایں، ادے نیوگ و ادے ہستی و وجنودی تئی و ادے وسائل ہرچی کہ ہستن تئی دل ء تب ء ہر چیزی کہ ترا دوست بی، تو ورگ، تو برگ، تو چارگ، آزاد بی۔ بلے یک امتحانے اللہ ہمودا ہم پیش۔ کل جنت ء علاوہ اے منع نہ، آ منع نہ، آ منع نہ۔ یک جاگہے، یک نقطہ اللہ رب العزت ء یک لکیرے سہریں ایر کرت و گوشت کہ آدم اے نزدیک ء میا، اے گونا آ دگہ تمام تئی۔ اللہ حکم و اللہ مشیت و اللہ مرضی دگہ چیزے۔ ابتداء اللہ فرشتہ کرام پیش داشت، آیان اطلاع دات، انی جاعل فی الارض خلیفہ، من زمین سرا یک نائبے و یک خلیفہ نادیناں، مخلوقے نادیناں کہ یک دگرے جانشین۔ پٹ و میدان یلہ نہ باں۔ انچو کہ بادشاہ بیران بی، وفات بی، جہاں دوانا چہ آئی راج و قوما یکے بادشاہ بی، میرے، نوابے، سردارے، وفاتی شرطا دومی آرا نام گپت کنن کہ قوم نواب فلان، اے قوم سردار فلان۔ اے در اصل انسانی چاگردے یک بہرے ایں، قومی اعتبار ما و شما ہر یکے۔ اے ذات و ذریات اعتبار ما شما ہر یکے گندے، وترا پدا چنن یک جناز کاریں، منی قوم، منی مردم، منی قوم۔ اللہ دربار کل آل آدم ہمے پیما یکے۔ یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی۔ ہمشہ اللہ فرمائے، او انسان، تئی تخلیق و پیدائش چہ یک مردے و یک زالبولے۔ پدا دگہ جاہے فرمائے، وبث منهما رجالا كثيرا ونساء۔ چہ ہمے دوئیں مردماں کہ سیدنا آدم علیہ السلام و تو وتی بی بی لوگ بانک، چہ ہمے دوئینانی خون و جسم و جانے برکت اللہ رب العزت بے اندازہ بازیں مخلوق جوڑ کرت و پیدا کرت و زمین سر تالان کرت۔ مرچی مئے شمئے دیوان وقت و مدت ہم آسر بوت۔ انشاءاللہ دیمتری مئے شمئے نشست و دیوان ہمے مبارکیں آیت گپ و خبرانی سرا بنت۔ و ہمے امیت و دعا و آرزوے کہ اللہ رب العزت اے دمان و اے دانکاں چہ من و چہ شما قبول کنات و مئے و شمئے دنیا و آخرت خیر و برکت سبب و سامان بات۔ وصلی اللہ علی نبینا محمد۔ وعلى آله وصحبه أجمعين.